السلام عليكم، مرحبا في دروس مصباح. معكم محمد بياض. في هذا الفيديو ان شاء الله غادي نشوفوا الاكزيكسيون بيدجيتير، سيتادير غنشوفوا برومييرمون الاكزيكسيون دي ديبونس و ابري غادي نشوفوا الاكزيكسيون دي روسيت. دونك فوالا، بعد ما شفنا البريباراسيون دو لا لوا دو فينانس كيفاش كدوز. دونك فوالا، لا لوا دو فينانس كيكون عباره عن بروجي في الاول. شكون كيديروا اولا؟ كيديروا الغوفرنمون، ابري كيدوز عند البارلمون كيدير ليه لوتوريزاسيون الفوت، ابري خاصو يرجع عند الغوفرنمون يدير ليه الاكزيكسيون دو لا لوا فينانس. هي الاكزيكسيون بيدجيتير اللي داخل فيها الاكزيكسيون دي ديبونس والاكزيكسيون دي روسيت، باسكو البيدجي il consiste des recettes et des dépenses. Donc voilà. Premièrement, خاصنا نعرفوا les gestionnaires des dernières publiques. Dernières publiques, ce terme c'est très important en finance publique. Donc voilà, les gestionnaires. Donc voilà, moi, الموظفين. La notion de dernière publique est une expression centrale des finances publiques. La dernière publique est un terme très important dans les finances publiques. Il désigne à la fois les crédits budgétaires et les fonds publics de toutes origines. Ils sont gérés par des personnes physiques. Donc voilà. هنا بأنه هاد les crédits هادو هما les montants budgétaires, c'est-à-dire هاد les dépenses. هاد les dépenses هما الأصل هما باش كنديرو l'investissement و باش كنديرو الفونكسيونمون. دونك فوالا، و شكون اللي كيدير لينا هاد لي ديبونس؟ شكون اللي كيدير ليهم الاكزيكسيون؟ دونك فوالا، elles sont gérées par des personnes physiques. يعني لي بيرسون فيزيك اشخاص ماديين اللي هما شكون؟ هاد لي بيرسون فيزيك لي زوردوناتور غادي نشوفوا اش كيعنيو، و لي كونطابل. دونك فوالا، هاد لي كونطابل عندهم علاقه بالكونطابيليتي بوبليك، غادي نشوفوها حتى هي اش كتعني. اي دي بيرسون مورال بوبليك، هادوك لي بيرسون مورال اشخاص معنويين بحال لي زورغانيزم فينانسيير سبيسياليزي. دونك فوالا، لي زوردوناتور. شنو هما لي زوردوناتور؟ هاد لي زوردوناتور جات من اوردوني. لو فيرب اوردوني هو اعطاء امر. دونك فوالا، هما هاد لي زوردوناتور هما اللي كيعطيو الاوامر، كيعطي الاوامر وكيقرر، كي بريز دي ديسيزيون. دونك باغ اكزومبل مثلا لو مينيستر كيتسمى اوردوناتور، عنده الكاباسيتي انه يقرر ويعطي الامر. D'après les règlements généraux de la comptabilité publique, اش كتعني الكونطابيليتي بوبليك؟ الكونطابيليتي بوبليك كيف ما شفنا الكونطابيليتي جينيرال، الكونطابيليتي اناليتيك، الكونطابيليتي سوسيتي، مي الكونطابيليتي بوبليك هي المحاسبه العامه، يعني كونسيرن ليتا. يعني c'est-à-dire la comptabilité publique groupe l'ensemble des règles qui régissent les opérations financières et comptables de l'État, des collectivités locales, de leur établissement public. Donc voilà, la comptabilité publique كتهتم ليا بدوك العمليات الماليه والمحاسباتيه ديال ليطا وديال الجماعات المحليه لي كوليكتيفيتي لوكال وحتى المؤسسات العامه. دونك فوالا، شفنا ديجا شنو هما لي كوليكتيفيتي لوكال لي زيتابليسمون بوبليك. دونك فوالا، الار جي سي بي الاوردوناتور بوبليك دو روسيت اي دو ديبونس. شكون هو هذا الاوردوناتور؟ دونك غنشوفوه بالتفصيل. عنده الكاباسيتي شنو كيدير de recettes et de dépenses. شنو هو؟ deux personnes ayant la qualité aux normes d'un organisme public. يعني هو كل شخص، اي شخص باسم هيئة عامة، organisme public، هيئة عامة عنده القدرة يدير واحد لي زوبيراسيون. شنو هما؟ اللي هما pour engager, constater, liquider ou ordonner soit le recouvrement d'une créance, soit le paiement d'une dette. On distingue. Donc هناش بيقولوا لنا بأنه هذا الأوردوناتور هو كل شخص اللي عنده الكاباسيتي أنه يقدر يدير لي هاد لي زوبيراسيون. شنو هما؟ كونستاتي، ليكيدي و اوردوني. يعطيني ليكيداسيون، جات من ليكيداسيون، ليكيدي اللي هي التصفية، والكونستاتاسيون ordonner اعطى الاوامر سواء لو ريكوفرومون يعني التغطيه دين كريونس بانه غادي
نخلصوا واحد الكريونس soit le paiement d'un dette ولا نخلصوا واحد الكريدي يعني هنا الكوفرمون يعني الكوليكت دي كريونس نجمعوا داك الكريونس اللي عاطين soit le paiement ولا نخلصوا داك الديت اللي علينا. On distingue les ordonnateurs de droit. كاين les ordonnateurs de droit شكون هما les ministres. Les ministres en tant que représentants de l'État هما اللي كيمثلوا لنا l'État. les ministres الوزراء هما اللي كيمثلوا لنا l'État donc sont compétents pour administrer les biens. donc هما عندهم واحد الكفاءة باش انهم يديروا لي الإدارة ديال هذوك les biens. passer les marchés, liquider les dettes et les créances. Ils sont des ordonnateurs principaux. هما واحد les ordonnateurs اللي عندهم هاد القدرة يديروا لنا الليكيداسيون ديال les dettes et les créances. donc voilà هما واحد les ordonnateurs اللي هما اساسيين. les présidents des deux chambres des parlements. donc les présidents des deux chambres, c'est-à-dire chambre de conseillers et chambre des représentants. et celui des juridictions financières. président du cours de compte المجلس الأعلى للحسابات sont aussi considérés des ordonnateurs principaux en vertu de finance. donc voilà les ordonnateurs délégués. les ordonnateurs délégués c'est un très important. شكون هما هاد les ordonnateurs délégués. les ordonnateurs peuvent déléguer leur signature à un ou plusieurs de leurs collaborateurs que ce soit au niveau central qui deviennent des ordonnateurs secondaires au niveau local qui sont de sous-ordonnateurs. donc les ordonnateurs délégués هما ordonnateurs عاديين بحال les ordonnateurs اللي شفنا اللي عندهم الكاباسيتي يديروا لنا دوك les opérations ديال ليكيداسيون ديال les dettes et les créances والكونستاتاسيون. ولكن هما كيعوضوا لينا كيغومبلاسيو لينا هاد لي زوردوناتور ديليغي كيغومبلاسيو لينا لي زوردوناتور العاديين في الحاله ملي كيكونوا هما غايبين يعني ما كاينينش في لادمينستراسيون. دونك فوالا كيجيو هاد لي زوردوناتور ديليغي وكيعوضوهم مي كيعوضوهم في واحد الاطار اللي هو محدود واحد الكادر لي ليميتي غير كيقدروا غير يسينيو في بلاصتهم ما يقدروش يديروا شي حوايج اللي بزاف يعني بليزير اوبيراسيون يقدروا غير يسينيو في بعضياتهم في واحد المهم شي كيكون تابع شي كاين عاوتاني لي زوردوناتور كيوليو سكوندير يعني بحال هادو كيوليو سكوندير غير ثانويين يعني ماشي برينسيبال. دونك فوالا سو اوردوناتور اللي هما كيكونوا تحت الامر ديال لي زوردوناتور اللي فوق منهم. لي كونطابل بيبليك. لي كونطابل بيبليك سي تري امبورطون اللي هما حتى هما هاد لي كونطابل بيبليك اش كيديروا الدور ديالهم هما كينفذوا الاوامر و يعني هذوك لي زوردر اي لي ديسيزيون دي زوردوناتور هما كيديروا الاكزيكيسيون ديال لي زوردوناتور. هاد لي كونطابل بيبليك مثلا تريزور لو تريزور d'après le RGCP le règlement général de comptabilité publique. Et comptable public de fonctionnaire ou agent ayant qualité pour exercer au nom d'un organisme public les opérations de recettes, de dépenses ou de alignement de titres. donc voilà هاد لي comptable public هما واحد الموظفين واحد لي زاجون اللي كتكون عندهم الكاباسيتي بانهم يمارسوا ليا بالاسم ديال واحد الهيئه عامه هذوك لي زوبيراسيون ديال لي روسيت بانهم يديروا ليا l'enregistrement ديال هاد لي روسيت ولي ديبونس. هادو هما لي كونطابل بيبليك. لو كونطابل بيبليك est tenu d'exercer plusieurs contrôles. le contrôle de validité de la dépense كيديروا ليا الكونترول بان هذيك المراقبه ديال لي ديبونس يعني ضروري خصهم يديروا واحد exactitude دي calcul de liquidation. l'existence de la certification ou du visa préalable d'engagement. s'assurer de la qualité de l'ordonnateur et de son délégué. ou s'assurer de la disponibilité des crédits. La disponibilité c'est-à-dire l'argent. s'assurer de la production des pièces justificatives exigées par la réglementation en vigueur. donc voilà les comptables publics qui يجيبوا لنا واحد les pièces اللي هما justificatives par exemple
ملي كيكونطابليزي شي حاجه ضروري خصو يجيب لي واحد هذيك الكونطابليزاسيون باش تكون هي سي ان بروف. دونك فوالا هادو هما لي زوردوناتور اللي كيدخلوا، هادو هما الاطراف اللي كيدخلوا في الاكزيكسيون بيدجيتير، لي زوردوناتور اي لي كونطابل بيبليك. عندنا هنا نشوفوا لي انستيتيسيون فينانسيير. شنو هما لي انستيتيسيون فينانسيير؟ المؤسسات الماليه. Premièrement, عندنا المينيستر دي فينانس، وزير الماليه، jouer un rôle déterminant dans tous les stades depuis l'élaboration de la loi de finances jusqu'à l'exécution et le contrôle. Pardon, خاص واحد l'espace. Donc وزير الماليه كيلعب ليه واحد الدور اللي هو très important، هو كيحدد ليا يعني داك الاطار من يعني l'élaboration, c'est-à-dire la préparation de la loi de finances حتى l'exécution و après حتى الكونترول. يعني كيبقى هاد وزير الماليه حاضر ملي كيلابوغا لا لوا د فينانس، ملي كيدوز الفوت، ملي كي اكزيكسيون ديالو. هادشي اللي غنشوفو دابا في الاكزيكسيون و ابري الكونترول بار لو بارلمون، يعني المراقبه من طرف البرلمان واش بصح الحكومه دارت واحد الاكزيكسيون، واحد البون اكزيكسيون بيدجيتير او نو. Trésor public, donc voilà les institutions financières. Premièrement, je fais le ministre des Finances, donc voilà le trésor public. Khazina al-Amma, c'est un service public chargé sous la tutelle technique du ministre des Finances. هي كيكون مسؤول عليها، هي واحد الخدمة عامة كيكون مسؤول عليها شكون؟ هو وزير المالية. de la gestion de la trésorerie publique. donc voilà وكيكون مسؤول على التسيير ديالها. Le Banque centrale et organisme public spécialisé. Donc voilà, كاين عندنا لا بنك سنترال هي لا بنك المغرب. بنك المغرب راه سي ان بنك سنترال، البنك المركزي. كل شاك ليطا وعندها لا بنك سنترال ديالها اللي كتورغانيزي لي بون كوميرسيال. الاورغانيزم بوبليك هي الهيئات العامه المختصه، اورغانيزم بوبليك سبيسياليزي دوك الهيئات العامه المختصه. اورغانيزم مونيتير اي فينانسيير هي واحد الهيئه كتكون نقديه وماليه، كتهتم بالنقديه والماليه. constituant des instruments stratégiques au service de la politique économique et financière de l'État. donc voilà كيكونوا هما اللي كيديروا لي زيتيد ديال هذوك الادوات استراتيجيه ديال لي سيرفيس بالنسبه للخدمات ديال البوليتيك ايكونوميك، السياسه الاقتصاديه، البوليتيك ايكونوميك اي البوليتيك فينانسيير دو ليطا، والسياسه الماليه ديال الدوله كيفاش دايره. دونك فوالا هادشي غنشوفو في الموني. دونك فوالا غنجيو دابا للصح وغادي نشوفو بالضبط هادشي اللي شفنا دابا غير الاطراف اللي كيدخلوا في هاد الاكزيكسيون دي ديبونس اي دي روسيت. لي تري امبورطون هو هذا، مي دابا بحال شفنا مهدنا لهاد الاكزيكسيون بيدجيتير. برومييرمون غنشوفو هاد لا بروسيدير دو ليكزيكسيون دي ديبونس، سيتادير البروسيسيس ممكن نسموه هاد البروسيدير يعني المسطره، يعني المسطره اللي كيتبعوها هاد لي ديبونس حتى كيتنفذوا باغ لو غوفرنمون، يعني هذا بروسيسيس. لا فاز عندنا لي فاز، عندنا بروميير فاز هي لا فاز ادمينستراتيف، شكون كيدخل فيها؟ دونك فوالا elle relève des services des ordonnateurs et comporte 3 principales étapes. يعني هي كتكون من شكون اللي كيدخل فيها لي زوردوناتور اي كتكون من 3 المراحل الاساسيه. هاد لا فاز ادمينستراتيف سي ان تري امبورطون. دونك فوالا بروميير ايتاب في لا فاز ادمينستراتيف اللي هي لونغاجمون سيتادير بالعربيه هي تعيين، c'est-à-dire acte juridique et comptable par lequel l'ordonnateur décide d'effectuer une dépense en vue d'acquérir un bien ou un service, constate à son encontre une obligation de laquelle résultera une charge. هاد لونغاجمون هي التعيين، c'est-à-dire هو واحد الفعل كديرو واحد الهيئه عامه ملزمه بانها تحصل على واحد شارج، يعني اوبليغاتوار، بانه واحد لا جيريديك اي كونطابل، كيكون جيريديك اي كونطابل. يعني شكون كيديروا لوردوناتور، لي زوردوناتور هما عندهم كاباسيتي يديروا هاد لونغاجمون ديال دي ديبونس، يعني التعيين ديال هذوك لي ديبونس، c'est-à-dire نديروا واحد ليفالياسيون
واحد الكونستاتاسيون ديالهم اوبليغاتوار كيكون. L'engagement, c'est deux. C'est l'engagement juridique, c'est-à-dire consiste à rendre l'administration au moins potentiellement débitrice. L'engagement comptable. L'engagement comptable consiste à bloquer les crédits en vue de la dépense. L'engagement juridique, c'est-à-dire juridique, يعني juridiquement قانوني تعيين قانوني بالنسبة لهذوك les dépenses. وكيكون محتمل وكديروا شكون من طرف كيكون لادمينستراسيون. بالنسبه للكونطابل سادير راك تبلوكي هذوك لي كريدي سادير لي مونطون في لي ديبونس. عندنا لا ليكيداسيون هي التصفيه c'est-à-dire déterminer le montant exact de la dette de l'État ou d'un organisme public. Il doit être effectué après constatation du service fait. Donc بالنسبة لهاد الليكيداسيون كتحقق واش كاين لا ديت فعلا في الواقع ولا لا، يعني واش كاين ولا لا، يعني هاد لي ديت وكديتيرميني لو مونطون اكزاكت دو لا ديت دو ليطا، يعني كتحدد هاد الدين ديال ليطا واش كاين بصح، واش عندها لا ديت ولا لا، او بيان كيكون عند لي زورغانيزم هذوك الهيئات العامة. Elle doit être effectuée après constatation. Ensuite, obligatoire constatation. Donc voilà, troisième étape, il y a l'ordonnancement. L'ordonnancement, c'est-à-dire que après les résultats de liquidation. Après les résultats de liquidation, on doit l'ordonnancement. Donc voilà, qui compte par le ministre. Ou bien que c'est le mandatement. Autre ordonnateur, acte administratif donnant l'ordre de payer la dette de l'organisme public. بأنه واحد l'acte administratif كيعطي الأمر بأنه هذاك البيمون ديال هذاك لا ديت ديال هذيك الهيئة العامة. Donc voilà. عندنا la phase comptable, la dernière phase هي la phase comptable. Le paiement هي اللي فيها le paiement يعني هي الخلاص. Le paiement est l'acte par lequel l'organisme public se libère de sa dette. Le paiement relève de la responsabilité exclusive des comptables. Pour le paiement, كتعرف به كتصرح به pour la dette. Donc voilà. يعني هو واحد لاكت يعني من طرف ديك الهيئة العامة بأنها كتحرر داك لا ديت اللي عندها كيتم البيمون، يعني كتخلص داك لا ديت اللي عليها. La phase comptable comporte deux étapes. La phase comptable fait deux étapes. Le contrôle de la régularité des ordres de paiement، يعني المراقبة ديال هذوك الأوامر ديال الخلاص، يعني هذا البيمون هذا obligatoire. Le décaissement effectué sur la responsabilité d'un comptable. Pour exécution des dépenses غادي نعطي واحد ليكزامبل باش نوضحوا شنو واقع، ندير واحد الريزومي بسيط باش نثبتوا الافكار ديالنا. عندنا لا فاز ادمينستراتيف، شكون اللي كيدخل فيها الاوردوناتور، عندنا لونغاجمون وابري ليكيداسيون والاوردونونسمون، وعندنا لا فاز كونطابل اللي فيها البيمون. واضح؟ prenons un exemple. Exemple le recrutement d'un ancien. يعني ناخذ واحد اكزامبل. عندنا الفاز ادمينستراتيف. الفاز ادمينستراتيف بور لونغاجمون غتكون نوميناسيون، و بور ليكيداسيون غادي تكون ديتيرميناسيون دي سالير. يعني هنايا ليكيداسيون يعني غتكون واحد ديتيرميناسيون دي سالير. علاش؟ عندي واحد recrutement d'un ancien. و بور ordonnancement بالنسبه للاطار الاوامر غادي يكون ايميسيون دو لوردر دو بيمون، غادي يكون واحد المهمه ديال انه باش تعطي داك الامر باش انه يخلص. و بور لا فاز كونطابل هي البيمون دي سالير، يعني بور البيمون غادي يكون بيمون دي سالير. دونك فوالا هذا هو ليكزامبل ديالنا في هاد اكزيكيسيون دي ديبونس بور البروسيسوس او بيان بروسيدير. دونك فوالا ندوزو لإكزيكيسيون دي غوسيت. يعني هنا غادي نشوفو التنفيذ ديال لي غوسيت، كيفاش كيتم التنفيذ ديالهم باغ الغوفرنمون،
الحكومة le pouvoir exécutif كدير exécution des recettes. Les opérations de recettes publiques consistent en la perception des sommes dues au trésor public. Donc voilà, بالنسبة هاد les opérations ديال les recettes publiques بالنسبة للمداخيل العامة راه كتكون من واحد التحصيل ديال واحد الصوم ستادير واحد الصوم دارجون اللي كيمشي للتريزور بوبليك الخزينة العامة باش نديرو بيه هادوك لي ديبونس. L'émission des titres de recettes. Les créances constatées et liquidées font objet d'ordre de recettes émis par l'administration elle-même. Donc, les créances, quand on a constatation et liquidation, ou qui est obligatoire, on a constatation ou liquidation pour les recettes par l'administration elle-même. L'administration, bien sûr, que constatation et liquidation les créances. L'ordonnateur est envoyé au comptable à signature par le recouvrement. L'ordonnateur qui a été l'amr ou qui يرسل الكونتابل واحد الاسيناتير باش انه الكونتابل يدير هاد المهمه ديال الريكوفرومون التغطيه ديال هاد لي غوسيت بانه يدير الكوليكت ديالهم يجمعهم يدير لهم كونستاتاسيون. Constater les droits au profit de l'État. Vérifier l'existence de droits de créance au profit de l'État. Liquidation des droits de la créance. Déterminer le montant de la dette des redevables mises en recouvrement. Donc voilà, on a déterminer les montants de la dette publique ou de recouvrement. Exécution des recettes. Le recouvrement. Donc voilà, il y a la dernière étape qui fait exécution des dépenses, le paiement, qui est le paiement, mais il y a le recouvrement. Il y a le paiement, il y a le recouvrement. Les ordres de recettes émis par les ordonnateurs sont adressés par eux-mêmes aux comptables qui sont chargés de leur recourir. Les comptables qui prennent en charge les recettes doivent. C'est-à-dire le recouvrement. Donc voilà, les ordonnateurs, c'est-à-dire ce qu'ils diront. خاصهم ضروري يقوموا بهذه المهمة اللي هي l'argent l'entrée dans la caisse de l'État. C'est-à-dire le trésor public. خاصهم يجمعوا ديك الفلوس يحطوها في الخزينة العامة. Assurer le contrôle de l'autorisation de percevoir les recettes انهم كيعزوا هذيك المراقبه بالنسبه للautorisation. Assurer le contrôle de la régularité des réductions et annulations. On fait la distinction entre les modalités de recouvrement. يعني يفرق ليا ما بين les modalités ديال recouvrement. Recouvrement à l'amiable le recouvrement forcé. L'hypothèque. Le recouvrement à l'amiable qui n'est pas obligatoire, mais le recouvrement forcé qui compte forcément. Donc, prenons un exemple pour l'exécution des recettes, c'est simple. Donc, prenons un exemple pour amende pour infraction au code de la route. يعني واحد الغرامة مالية خلصت بالنسبه لواحد الانفراكسيون يعني واحد المخالفه ديال واحد هذاك الكود دو لا روت يعني قانون السير. دونك فوالا مدونه السير كود دو لا روت هو مدونه السير. دونك فوالا في هنايا كندوي بور لي غوسيت. بالنسبه يعني لي غوسيت يعني هنايا لي غوسيت كيف ما شفتوا هاد لي غوسيت راه هما نون فيسكال يعني غير مخالفه ديال مدونه السير. دونك راه ماشي يعني امبريفيزيونيل يعني غير متوقعه. دونك هاد المخالفه هادي غندخلو من لي غوسيت. دونك في الفاز ادمينستراتيف اش غادي نديرو؟ غادي تكون عندي واحد الكونستاتاسيون دو لانفراكسيون. غتكون واحد الكونستاتاسيون دو لانفراكسيون. شنو هي؟ هذه هي الكونستاتاسيون دو لا كريونس. هي الكونستاتاسيون دو لا كريونس. بور ليكيداسيون غتكون عندي ليكيداسيون دي مونطون دو لاموند. دونك غتكون عندي واحد ليكيداسيون هاد التصفيه ديال هاد المبلغ ديال الغرامه الماليه. و بور l'établissement de l'ordre de recette غادي تكون عندي
l'établissement de l'ordre de recettes نفسها. الفاز كونطابل اش غادي يكون الريكوفرومون ستادير هو البيمون دو لامون يعني غادي يكون الخلاص ديال هذيك لامون. هذا هو ليكزامبل بور لي روسيت كيف ما شفنا ليكزامبل ديال الريكريتمون بور لي ديبونس.